السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیا ولاگ۔ تے اڄ دا اساں ولاگ کریندے پئے ہیں شروع۔ اڄ اساں ویندے پئے ہیں کݨک کپݨ۔ تے اساں ہݨ کݨک کپیندے ٻیٹھے ہیں۔ میݙا چھوٹا بھرا مرسلین ہے تے نال اے تساں ݙیہدے ٻیٹھے ہو، سو میں آپ کݨک کپیندا پیاں۔ تے میں، میݙا مسات تے میݙا بھرا چھوٹا، اسے ݙوہیں جیڑھے پیلی کپڑے ٻدھی کھڑے ہیں منہ تے، تے ساݙے کول ماسک کوئی نہ ہئی، تے جلدی اسے لڳے ہیں۔ میݙا بھرا چھوٹا جیڑھا ماسک پاتی ٻیٹھے۔ تے اڄ اسے کݨک کپیندا پئے ہیں، ہک کلہ پورا کݨک دا کپݨے اسے۔ تے ہک اسے میں سمجھ ݙوجھا کیارے کوں ہتھ لائی ودے ہیں۔ تے ٻیا کپیچ ڳئے۔ تے اڄ اسے ݙیکھنے کݨک اسے کپیندے پئے ہیں۔ نال میݙا ملیر وی ہے، لیکن اوکوں روزہ ہے، او کݨک کائنی کپیندا پیا۔ امید کرنا ساݙی ویڈیو تہاکوں پسند آسی۔ کمنٹ سے ضرور ݙسیسو ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے یا کائنا۔ تے سارے بھرا جیڑھے چینل تے سارے نویں چینل تے ہن، سارے چینل کوں ضرور سبسکرائب کرن، لائک we کریسن، کمنٹ وی کریسن، تے تاکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ تے اساں اے کݨک ݙیہدے ہو بھئی کݨک کیویں کپیندی ہے، تہاکوں ݙکھینے اساں اڄ۔ کوئی مخلوق ریپر کپیندی ہے، کوئی مشین لے، لیکن اساں آپ پہلے سوچا ریپر لیسوں، لیکن ڳئے ہیں تاں کݨک ٻہوں چھوٹی آئی۔ اساں آکھیا چلو ایکوں جلدی جلدی کپ گھنوں، ہݨ گھنٹہ کھن ݙیڑھ لڳسی۔ اللہ خیر کرے، لیکن کپیندا پئے۔ بھرا میݙا چھوٹا ٻیٹھا ودے، ماسک پاتی ودے۔ میں ساتھ میݙا علی تے میں اسے منہ تے کپڑا ٻدھی ٻیٹھے ہیں، ماسک ساݙے کولوں کائنا ہئی۔ تے ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ اللہ حافظ۔